اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي سان گڏ مان آهيان سردار علي لاکو ۽ اسان سان گڏ ساٿ ڏيندو نيوز اينڪر مبشر سولنگي. سڀ کان پهريان هڪ نظر هيڊلائنز تي. اسلام آباد ۾ گئس سلينڊر ڦاٽڻ سبب گهوٽ ۽ ڪنوار سميت 8 ڄڻا فوت، 6 زخمي. شهر جي سيوهڻ واري علائقي ۾ گئس سلينڊر ڦاٽڻ سبب عمارت ملبي جو ڍير، گهوٽ ڪنوار سميت 8 ڄڻا فوت ٿي ويا. ريسڪيو ٽيمن پهچي فوتين جا لاش ۽ زخمين کي اسپتال منتقل ڪيو. ريسڪيو عملدارن جو چوڻ آهي ته رات دير سان ڄڃ پهچڻ بعد سلينڊر ڌماڪو ٿيڻ ڪري گهوٽ ڪنوار فوت سميت 8 ڄڻا ٻيا فوت ۽ 6 ڄڻا زخمي ٿيا. صدر آصف علي زرداري، وزيراعظم شهباز شريف، وفاقي وزير محسن نقوي پاران اسلام آباد واقعي تي افسوس جو اظهار، زخمين جي صحتيابي لاء دعا، گئس سلينڊر ڦاٽڻ سبب عمارت جو ملبو ڄڃ مٿان ڪرڻ سبب گهوٽ ڪنوار سميت 8 ڄڻا اجل جو شڪار ۽ 6 ڄڻا زخمي ٿيا. حرن جي روحاني پيشوا پير پاڳارو چيو آهي ته ملڪ ۾ دهشتگردي سان حڪمران نه پر فوج منهن ڏئي رهي آهي، خليفن کي چوان ٿو ته ماڻهن کي عزت ۽ انصاف ڏيو، جيڪو خليفو درگاهه ۽ جماعت جي اصولن تي نه ٿو هلي اهو اسان مان نه آهي. ڪافي شڪايتون مليون تڏهن مون درگاهه ۽ جماعت جي ڀلائيء لاء قدم کنيا. ٺڪراٽي ڀرسان ڳوٺ سڄڻ فقير مڱيو ۾ مريدن کي خطاب ڪندي پير سائين پاڳاري نياڻين جي تعليم تي زور ڀريندي چيو ته جيترو ٿي سگهي ته نياڻين کي تعليم ڏياريو، جتي ويندو آهيان پنهنجين نياڻين کي وٺي ويندو آهيان، ڇاڪاڻ جو جماعتي به پنهنجا ٻچا وٺي اچن ٿا. پورهيت ڪيلاش ڪولهي جي قتل ۾ ملوث مک جوابدار ۽ سهولتڪار 3 ڏينهن جي رمانڊ تي پوليس حوالي. تلهار پوليس ڪيلاش ڪولهي جي قتل ڪيس جي مک جوابدار سرفراز نظاماڻي ۽ سهولتڪار ظفر الله کي بدين جي عدالت ۾ پيش ڪيو. عدالت ٻنهي جوابدارن کي 3 ڏينهن جي رمانڊ تي پوليس حوالي ڪري ڇڏيو. نوابشاهه ۾ 3 ماڙ عمارت ڪري پئي، 2 ڀائر دٻجي فوت، 3 ڄڻا زخمي. شهر جي گوليمار واري علائقي ۾ عمارت ڪرڻ سبب 4 ورهين جو حماد عباسي ۽ سندس 5 ورهين جو احمد عباسي دٻجي فوت ٿي ويا. شاهد عباسي، زاهد، شبانه عباسي ۽ عنابيه عباسي زخمي، اسپتال مان ضروري ڪارروائي بعد ٻنهي ڀائرن جا لاش گهر پهچڻ تي ڪوهرام مچي ويو. ميهڙ ويجهو حادثي ۾ ام رباب چانڊيو جو ماسات فوت، 2 ڄڻا زخمي، ڪوهيڙي سبب اٽڪ پمپ ڀرسان مزدا ۽ ٽريڪٽر جي ٽڪر ۾ مزدا ۾ سوار سبزي فروٽ منڊيء جو نائب صدر واپاري اڳواڻ مهراڻ چانڊيو فوت ٿي ويو، راشد جتوئي ۽ مسعود جتوئي زخمي ٿي پيا. لاڙڪاڻي پوليس پاران مبينا بدنام ڏوهاري کي مقابلي ۾ مارڻ جي دعويٰ، پوليس موجب گيريلي ۾ چيڪنگ دوران ڏوهارين سان مقابلو ٿي پيو، جنهن ۾ 25 لک انعام رکيل ڌاڙيل ڪيهر عرف ڪيهو جتوئي مارجي ويو، سندس قبضي مان ڪلاشنڪوف هٿ ڪئي وئي آهي. پوليس جو چوڻ آهي ته مارجي ويل ڌاڙيل ڪيهر جتوئي تي 53 کان وڌيڪ سنگين ڪيس داخل آهن، جيڪو شهيد انسپيڪٽر مير محمد کوسو جي قتل ڪرڻ ۾ پڻ ملوث هو. سنڌ جي مختلف علائقن ۾ ڪوهيڙي جو راڄ، ٿڌ ۾ واڌ سبب روڊ رستا ويران، اسڪول ۽ آفيسن ۾ حاضري گهٽجي وئي، حيدرآباد، ميرپورخاص، بدين، لاڙڪاڻو، نوابشاهه، گهوٽڪي، نوشهرفيروز، دادو، جيڪب آباد، سکر، شڪارپور سميت مختلف شهرن ۾ ڪوهيڙي سبب ماڻهو گهرن تائين محدود ٿي ويا آهن.